السلام علیکم. هما د هر سری دنیا کې است انجان شمجور بشه اکسب صبح بسیار خوب را آغاز کده بشن انشاءاللہ. دی روز کی خانہ مرفتم ازی پیشم ایک دو دفعہ شدہ مگر دی روز اوقات مرا زیاد تلقید ایک سیاسر درائے میستا شد متصرک کم ایک طرفہ بیا ایک طرفہ کی رفتم کی گیریار شروع کرنا یک قز گیریا کت خون جگر کت مرا بس گفتم دمزی موضوع ہم گپ دیم ما دمی زندگی خو دمی جنجالائی طلاق ملاق بسیار زیاد رفتم مردم مایا خانہ بخی کلوه دیگه. ما یک چیز مشاهده کردم که دمی اکثری طلاقات دیستی دختر قصوره در خانه کی دختر قصور اختیار داشت برار خوار داماد و خصوصا او دختر قصور کی نوکری هم داشته باشه کمایی هم داشته باشه او پورا خانه را زیر کنترل خود میگیره. بدبختی یک کی بیری رم خود چی پیدا منا میگشته یعنی دختر قدم دا کالج میں خان دینی دختر قدم یونیورسٹی میں خان دینی دختر قدم دا جیم مور رفتی بسیار خوب دختر تمام خانہ را پریشرائز منا کہ ہمیں دختر را بڑے برار میں بگرن وقت کی میگرا خوب ہمیشہ ہمی طرح خانے ایک خاتوب خانے ایک دختر بڑے خواستگاری کی موری چپلی دا پای شمنا ممنا کہ ای امروز شمچگیری کو الوا ببر کئی دیگر روز بوسراخ ببر کئی دیگر روز آش ببر تا کہ ہمنا رازیش نا ہم دختر خوبی دیا پٹکا آیا کہ ازمو شکر کس دا کار بیری کار ندرہ ازمو بزون بیری ہے بچے میں انشاءاللہ ان خانیش جدا آیا وہ پیسہ ہم دری نقص تلا جورنی نی ترنی انو ترنی یہ کس پٹکا منا کی خانواری بیری بیچارہ بیخی زیر تاثیر برم واللہ یہ تر خوب آدمہ دخواہ مگر بنگرنی دا بیداری مو بنگرنی وہ دختر رمی دیا. یک قصہ انمی طرح کی خوارو یک جای مشا مورا یک دختر را خاتون خواستگاری منا خاندان چرزداری قدم یارا بری برار خو برار شی بیچا خوب آلی چیز کار شده قصوری بیری چیه بیری چار دنه دختر کده امی قصد نمو فهمه که امی تو خود تو سیاسری تو از ایکی خپرسان کو ایکی تو تر دختر پیدا کده یا خدا دختر پیدا کده امی قصد سوچ نمونه که ما خود ما سیاسرم امی دختر را رفتم زاری کدم تمام خوارو رفته صلاح کده بره برار خورده یال کی دختر کده خود اختیار خود ازی نیه نه ام دویمنه دختر از ما در اسپتال ڈاکٹر سیما پیدا شد ایکی ما از خوشحالی ایسو ٹوپ ٹوپ نه اوسو ټوپ ټوپ نه ما اول کټه دختر کټیشم اولاد ما دختر دویمنه پیدا شد دوم دختر کی بورزون جی سپنج بیرو کی نیگرا بیرو کی ازیکو کو ازوکو یا خاتو مگا واقعی چیز خوشحالی چیز ٹوپ ٹوپ نه ام د خود اسپتال ڈاکٹر سیما ایکی ام گل تک خانه با نوسش ده شکر دویمنه نوسش ده بچه که دختر ایکی ام گل دختر شکر وی گفتی بیریز تور چیز دیوز ده بچیز تو ماشاءالله تر خوب بچه بیرید چیز دیوز ده که اگه پس دیگه بسام دختر زیده ایکی مگه تاو خوردم دلم بود که قدم زیموش دبلی دانچ دیم بگم تو ده اختیار خود پیداش ده اگه دیگه تور دوش کدم دروی بروی ماما دی گفت بخدا تور خچپلاق دروی تمیزنو اینا شما خودم شو فکر کی نه ایکی از من بے سواده ایکی از ما الف ده جگرش نیا البته قرآن یاد در شکر دمی پس پیری دمی روزه تمام ستیری شی تمام تسلی شی تمام اطمینان چی قرآن روتے بیگر قرآن میخوانا دیگه تعلیم ندر ایکی ما امی ایکی از ما کی بے سواده یک بلوک خاتونوی بے سواد سر شی انمی گب درک مشه غیر ایکی از ما کلو خاتونوی که مفهمه که امی دختر پیدا کدو یا بچه پیدا کدو ده اختیاری بیری نیه امی مو شمو چطور امی تر یک خانه را بیروم نی صرف از خاطر دی بیری را تانه می دی که تو چر دختر کده امی خسر مادر فکر کنه که امی خود چی که یک بلوک دختر در امو ده اختیار خود دختر زیده
اگر ہم ٹیکنالوجی نے بلد ہے کوم بیری خورم نہیں شو بھی دے خالی بچہ بیس خالی بچہ کی پیداش نے بزی معاشرہ دا کجاشنا بزی اولاتاز کجاشنا یا رسیاز کجاشنا یا آبادیز کجا پیش بورا ما یک قصے دیگرم خنجغی شمونم دودنا خاتوی پیر پیر اردوی سے ساتھی ہے یک شی بچیش دا خارج ہے یک شی دختر شی تعلیم یافتہ ہے خوب ماشاءاللہ خوب دختر ہے اردو ساتھی ہے دیکھ دروازم یک جای بورو دا بازارم یک جای بورو دا سیم کی بور یک جای بشی اردو راضی مشا رشتہ جوڑ مشا پسان بلدے یک دنا موبائل کی داماد برے خاتون کو موبائل رہی منا یہ خسر مادر موبائل رہتا ہوں دیا اردوی شی متر خوب ساتھی بود اردو آ جائے گو یا لیا کرتا یک دیگه کی گیر کنم رازا یک دیگه تا پیش است نا یک دیگه خالی هم زوزه لا تانه میده تو بینی تر کده و مگه تو بینی تر کده خلاصا ولاتا ازنا امات پیش از ما که از ما این تر قصه یار خانه بخی جنگه اما دمز بیری پرسان کدوم بیری گفتا ما قدسیو خیر جنجال ندارم از داماد پرسان کدوم دامادم گفت ما جنجال ندارم او جنجال کی در ہے یہ نہیں کہ مسگنا ہے من فهمیدم که جنجال هزار دو ایکه داماد ایکه بیری شما باور کن ما 50 دفعه پیش ایکه داماد رفتم 50 دفعه پیش ایکه بیری رفتم اردوش از سر خیرت شیطو یک شم تانشت آخر شی فهمیدم که بچکچایم زنا یک دیخ چاق کوئی نه خدا نخواسته میز نه اوگار نه شیشتم امینار خود میں پیشنیاد کدم که بین طلاق پیش ملا کی بردی ملا میں خاص پرسان کنم اب تمہارا ملا صاحب میرا تو خالی طلاق نوشتہ کدی بھی دیگا تمام کارا ازنار ما کدوم کالائی کی ایکے داماد دادا اردوم سوغات کی دادا بیخیر اردوم خش کی سوغات قرآن اگر مو کامو کالار بری بیری اردت بخدا کا اللہ خیر موکشد بلدی ازو قسمت کم کدو خاتون ایکے داماد بعضم دا ملا کو تو مر سمجھاو خانو ما صبح مردم رو بگو ما بچتور طلاق نوشتہ کدو ما گفتی میں نے تر قصہ چلے اینی اردو روی بری تے 50 دفعہ پیش انزیش ہم دو 50 دفعہ پیش انزیش ہم دو اب بدبختی چی ہے نا بدبختی یہ کہ اردوی سے شوی درا مگر شوی اردوی سے بے اختیار ہے تمام کارار دا خانہ سیاہ منا سفید منا می اردو خاتو منا منا مگم خاتو اقل ندرا بالکل نہ مگم اگر نہ بدشت ایکیز با ہمارا ہمیں کسکتا میں تنیس نہ ایکیز ما آشت اولاد درا ہمیاش نہ ایکیز میں تر کتا میں تنیس واقل درا خدا وند عالم پیدائشی طور پر انسان را عقل دا ضرور نہیں کہ تعلیم حاصل کریں لیکن امو ادمزو خانہ اردو مرتکو بے اختیار بود فل بے اختیار بود آخر ملا صاحب کے گواہ مر گوش کت سامانارم تاویل کدم روی بری شی قصہ خلاص امیر طلاق دل جی کر یک فیملی دیگا یک طلاق دمر آباد کده دو طلاق دیگر بچیش دبرو دو طلاق دیگر دبروری کده پوچھتے دی کہ گشت مم فل دستی دختری خسور دمنیشیا بیری کی میرا مگم بسیار دا شوق میرا بسیار دا تم طلاق میرا دا خانہ کی اور دختری خسور چل پس کی خوانا بور پیلار برشی بور اولیر جارو کو بور کالار برشی بور میمور خدمت کو بور دیکھ پختہ کو ہمیں قد سوچ نہ منا کہ مم سیاسر خود میں صبح دا خانے کو کس دگم اور اکثر فارمولا چیئے دا خانے ازما بیری خراب ہے دا خانے کی دختر خود دو مجھے خسر مادر خراب اینی نو فارمولا میں نظر کو پیداشتا دو خانہ کی وسط ما بیری دروم نا خود میں خسر مادرم ازمو بیری خرابا لیکن دبو خانہ کی ما دختر خود دو مجھے خسر مادر خرابا او مادرہ او خوارو امی خودون شم سیاسر ان بیری شم سیاسر چرا دیکھ بیری رک دا خانہ میرن چرا مر مثل دختر خلی سنبھالنا نہیں بس ملایورم خدا نجات بھی دیا پیسہ کی بھی دی طرفداری داماد اگر داماد پیسہ دے طرفداری داماد گب مگا فیصلہ منا اگر بیری بابے بیری پیسہ دے طرفداری بیری فیصلہ منا یک مرتکہ پیش ازما آماد سر ما خدم زی کچا والے خو اناس فلانی طائفہ ماس فلانی طائفہ قوم سایہ نقص سالہ دختر میں میڈیکل میں خانہ دویمنا سال شیعہ نال جنجال برشدہ خوب چی جنجال ہے
بچه کسته دوم پاسه دختر کسته درو مدیکل می خانه 2 سال دوم پاسه رفته خارج ایکه بیری خوش نداره که بیری تعلیم شی از بچه زیاد شنه زید کده که دختر را برکو از مدیکل ما همیتر میرو مبرو علی بابی بیری بیچاره مگه بابا 2 سال خانده 1 سال دیگر منده بیلو دکتر شد شیخو کومک مشه د خاندان شما کومک مشه زکه که شما بردین خودیگه او کمایی خودرمو نمیاله امین جی سر الله جماعت اردوش ده یک کوچه زندگی نه یک د کنجا کی کوچه یک د سر کوچه ملا هم دمزی کوچه ملا هم در رابطه کده بابی دختر را کی بھائی اگر مر نقص پیسہ می دی خما سای دستور میگرم اگر پیسہ نہ می دی خونو بابی داماد مر نقص آفر کده بس از ما ما صلاح کتو بیا ور قدم مکتب نه یاری چر کی خانواری بیری هم شناخته مزمی خانوار داماد مزمی کی داماد بسیار گپ جورگره پرانا مخلق یار رنگا فیصله کنی مخاطو خوش نمشه من مروقت رامانی شده خلاصه نشد ملا و نزود ایکی داماد پیسہ گرفت طرفداری داماد رکت باز طلاق شد یا لب دوستا از تمام شما خواهش نیم که دخانه دبلی هر مسئله خودون چه هم نظر بینی تر نیه که خاطو عقل نداره عقل داره و فول عقل داره هیچ غیر یک قطره یگو ثبوت نیه که د اسلام یگو کس گفته شکی زن عقل نداره او کی د نام نهج البلاغه او رو الخامنه‌ای خود چې مرده ما کتاب خواندم منیزو نوشته بود که ما بلی نمزی گپ باور ندارم میگه بز زدلینی که زن ناقص العقل بس تو هیچ ساینس خود اول پروف نتونسته که زن ناقص العقل باشه نه ایتر نیه منتها زن جهان بینی شی ریزه زن جهان بینی شی اکثر زنا تمام رو نمگم بنظیر وزیر اعظم بود د ناروی توخین زن بود دا برطانیا زن بود حال د ایتالیا زن نه ایتر نیه که زن تمام شی جهان بینی شی ریزه نمفهمه بس زید منین خوارو را زید منین اولاتار میگرین دکترو تمام قرار من علی اولاتار میگرین خاتون د خوجاش نه همو اولاد کی همو بابا کی خاتون خور سنبال نه میتن استیار ریڈی پولا درین بس خاتون بلش بدماشین تمام روز ټپ نه مگا کی بچا انزین ادره تو ټپ نه مگا بچا فیس اسکول نه درا تو ټپ نه وہ مگا بچا مثلا فلانی چیز میں کھایا میوہ میں کھایا تو ٹھپ نے بس بچارے کی تو گرفتی تو د کجا کټانی تو چې رقم کټانی مادر کی نه بشه تو خموری کلا سودانی نه یا شکر نه سودانی ما ایرانم به خدا روزانه کار دو خاطو دره روزانه کار دو خاطو دره وہ شیلو کو وہ دیگه ټاپیک اینمی یک دنه ټاپیک را کی ما خبرم کی خوارو تمام شی یک جیش ده بلده برار خو خاتو اور ده خاتو کی بس خالی دختر کده بس زید کده کی توی طلاق کو مو برید دیگه خاتونی وہ مگا بابا یال بھائی 4 دنه اولاد ده کجا کنم کی طلاق کنم اینا ده کجا شنه ایلا کورا ایکش بھی دیکی ببرا کوئی کش کی بود خزات سے اثر ہے نا اگر بچہ می روی نیش ده صبح نام از ما مای نا یمی بچی از ما کہ ما یہ 4 دنه دختر طلاق کنم صبح خدا نہ خاصتا را پرس نا مگا بس دا خیره دخترو تاوزو حضرت زید منن بی عقل کی خیر مو مردم را ما خور طلاق کری مو زمارنی بابی خورتوش کدا بچارا حق کدا یا کرتا حق کدا کہ تو چارے خاطور طلاق ننی آفت ما کرای خانه بلش منده روزگار خدای روزا پیدا نبشه تیس اولاد حق دادن میتنا خدا نجات بده امی قصد سوچ نه امی خوارو امی قصد سوچ نه که انمی برار از موی انمی که گوشنه منده تمام دنیا مورد و کرینه امی دختر را که اردن قوما اون مور دختر خو فکر کن امی هر کس را که میرین از خودون شما موره گو جای نه این فرمولر جور نکن که دخنی دختر ما خسور مادر خرابه دختر خسور خرابه دخنی خودون ما بیری خرابه بیری عقل نداره ده اونجی خسور مادر قد دختر خسور شی عقل نداره نه اینی فرمولر ختم کن مهربانی کن
امی اولاتار کی ہم دکتور کی میں امی خاتون دا ہر معاشرت چرز دیر ظلم ہے یار امو کسای کی غٹ مثل کی اسلام یعنی طرح کی اسلام المتراول تو دا خنیم زنا دختر عزت نہ در املاک بل طرف پٹکای نہیں زوم اللہ یو نام شمور نہ مگرم میں ایک دفعہ گا ہم استوا میں کسائی کی دختر خاتون کو طلاق نہ خواہش کدب دم مثال ہم ددب دم نقل کدب الدردراز میں نقل نہ کہ وہ خاتون طلاق کے دن مہربانی کن بلیش الزام نزنے گزارنے میں تنین سنبھالنے میں تنین مرد علی بیا شمافی بے خواہ بلے پائی خاتون خواہ کو بگما خرچ پرانے میں تنم توار جائے موری بورو ای بے غیرت تیر نکو اگر اولاد نہ تنیس تھی دبلے خاتون تومت نہ تن کہ تس خاطر اس تو اولاد نمشا ای بے غیرت تیر نکو خاتون فائشہ بگی دو دنا ملا واری واری ایک خاتون گفت تو فائشہ ہے از برای خدا ہمیں دختر خودن شمور کی گو کہ سمیتر تومت دے چیز کرنے مہربانی کن علمی مسائل را کوشش کن کی حل شنا یہ نا مو دوستا یک بلوک کنستر بدا دیگا یک بلوک آدم آدم سے کارا ولا تمام زندگی کوشش کرے کہ مردم را جوڑ کنی بسیار کم شده ہم یک خانوار خود منا گفتم نقل کرم خود ما گفتم کہ شما طلاق بدیم کہ شما صبح بچائے شما بیخ مکشا ہمیں جوڑ کدو اگر بلے راہ صحیح راہ بوری جوڑ کدو کار مشکل نہیں ہے مہربانی کن ہمیں بیری میری کی میں ہمیں خود بیری گو ہم دخانا سر مادر رہو اصول تمام رہو کوشش کرنے احترام کرنا لیکن ماں بازم کی ماں مشاہدہ کدم زیاد طلاقہ دا پسی دی طلاق دیستی دختری خسورہ مہربانی کن خود کو اصلاح کن سلامت بشین تمام